حنشوف واحد المخلوقه تعرفوها، هي صاحبتي ملي كنا صغار، كنا هك هك هك، قرينا كيف كيف، درنا كيف كيف la musique andalouse في شرشال، و c'est une vraie artiste نتحبو بزاف malgré que jamais شفتونا في story كيف كيف، mais هي راهي هنا وانا راني هنا. je sais اللي يعرفونا مليح واللي يتبعونا مليح على بالهم شكون هي صاحبتي. ça fait 10 ما شفتهاش، 10 ما شفتهاش. ما نعرف لا قصار لا طوالت ولا قعدت هكاك قصيره. عطيت لكم indice. En tout cas, c'est une personne que j'aime beaucoup. Voilà. قلت لكم هذه اللي نعرفها، صاحبتي اللي شحال وحنا كيف كيف، وشحال حنا 10 سنين اللي ما شفتهاش. هي شوفوا نوصفها لكم، شعرها بزاف رطب هكا وحرير، lisse دايما على العام lisse، وطويلة بزاف بزاف بزاف، نيفها قصير. لا لا، شعرها ماشي هكا، بالك تقولوا هذه هي. لا لا، شعري ناس صحبتها، شعري صحبتش. كنت ندير لها هكا، الرواح يشوفوك، شوفوا يجي شوفوا. Coucou. Ça va؟ على خلاص صايت عنقتها وعنقتني وهضرنا، وراهي مليحه. 10 سنين. 10 سنين. 10 سنين. كاع le temps اللي خسرناه في هاد les 10 جوزناه في نهار، même pas ليله. شوفوا كي كانت صغيره، bon وانا كنت صغيرة على كل حال، ثاني كنت صغيره، بصح ما تشوفونيش هكا نبان لكم une dame. نقول لكم شحال صغيرة انا، déjà je suis pas une dame. قولي لهم انا mademoiselle، mademoiselle. مادموزيل. قلت لكم كانت صغيرة كنت نديرها هكا، وانا نحب الدراري الصغار هذوك les bébés ندير لهم هكا. يا يما ما خلاتليش اليوم شعري. واش راكي داليا؟ Ça va، ça va الحمد لله. توحشتك، شحال توحشتك، شحال راني فرحانه، نورتيني ب la présence تاعك هنا في برشلونه. الله يسلمك. Ça fait trop plaisir. شفاي داليا نهار اللي حرقوا لها شعرها كانت تقرا في CEM، imaginez، وحرقوا لها شعرها، جاو حرقوا لها شعرها، شعلوا لها النار في شعرها tellement مسكينه. شوفوها bouclé. حنا في الجزائر la majorité ماشي كاع ماشي ما يحبوش كي يشوفوا شعر bouclé، يشوفوك شغل ماشي شباب، شعر ماشي شباب. و non، c'est le contraire، شعر bouclé شوفوا الله يبارك شحال شباب شعرها. Donc imaginez حرقوه لها، قلت لك الفيلتر مزيان. دوكا اللي مشى صح. سلمك. واش كان احساس كي شعلوا لك النار في شعرك يا داليا؟ عيطت لي في التليفون الساعة، خرجت الساعة juste après. حرقوا لي. لا لا، كنت تهضري بال français داك. On m'a brûlé les cheveux. Je sais pas quoi faire. يا جدكم chalumeau. وطفله، طفله اللي حرقت لها شعرها، imaginez. Horrible. Donc c'est très grave، والله c'est très très grave. زعما تشوفوا عفايس كيما هادو يصراو في الجزائر، يصراو entre les enfants parce qu'elle était enfant هي. Les enfants, les ados. C'est pour ça لازم نديرو une bonne campagne de sensibilisation تاع التنمر. ما تزوخي خلاص، دوكا ماشي يتنمروا عليك. نحب روحي. Voilà، كي tellement تحب روحها وتحب تحب شعرها. نحب شعري. ما تحبش نيفها هي. بصح انا نموت على نيفك بزاف شباب. شوفوا شحال شباب. شوفوا. Laisse-moi tranquille. شوفي نيفي، قلت تحبي نيفي نشفى. Ouais. كانت تقول لي نيفها من جود. من قدود ولا من من جود، من جود. كانت تقول لي t'as fait une chirurgie esthétique. كنت صغيرة حنا. كان في عمرها 15 ولا 16. البارح وانا بعزوبتي فرح، بالشوق والهوى سرح، كان في عمري 20. البارح البارح. خرجت لي الخنونه مني في على حبت تنحي لي ال points noirs اللي في نيفي. مهبوله. حكمتها عندك يعني. كنت هكذا في عصرتهولي. الله غالب اختي. 10 years you know CD and now Manal famous, huh? In Nigeria. She's famous also. Yeah. She's also famous, I swear. Both of us are singers. كانت قبلي هي. اه ايه. No? She's famous, I swear. Both of us. You also singer? She sings. Yeah. Yes, she sings. And we went to the same school, the same music school before we were famous. Ah, okay. And then we got famous. كبرتيش، ما كبرت، قعدتي هي. مازال في عمري 14. 14 تاع Arabs Got Talent اللي تشفاو لها شحال في عمرك نجوى كرم، قالت لها شحال في عمرك، قالت لها 14. درت الخمار، شوف. غازي ديري. درتو هنا في لبسي. لا، مهبوله، ما لبسوش، علاه؟ ديري هكذا les photos. اه normal، علاه؟ عجبك هذا الفوله؟ شباب الفول هذا، شباب هذا الفوله، نجيب لها مع تاتوني، راكي bien هكذا. انت حبيتي تبدلي. انا حبيت. بدلي، انا حبيتي. نلبس واش نحب. Bah oui، راكي في اسبانيا، حتى واحد ما يقول لك.